ليلة اسرى به قالت الأنبياء ليلة اسرى به قالت الأنبياء ليلة اسرى به قالت الأنبياء مرحبا مرحبا سلام عليك يا شفيع الورى سلام عليك يا نبي سيدي يا حبيبي مولاي سيدي يا حبيبي مولاي سيدي يا حبيبي مولاي لك جسمي فداء سلام عليك لك عيني فداء سلام عليك لك روحي فداء سلام عليك يا شفيع الورى سلام عليك يا نبي الهدى يا إلهي گرمیے محشر سے جب بھڑکے بدلتا من محبوب کی ٹھنڈی ہوا کا ساتھ ہو یا الہی جو دعائیں نیک ہم تجھ سے قدسیوں کے لب سے آمین بنا کا ساتھ رب سلم علی رسول اللہ مرحبا مرحبا رسول اللہ جب دم واپسی ہو یا اللہ لب پہ ہو لا الہ الا اللہ ہے محمد ہمارے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحق ان اللہ وملائکته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على النبي الأمي وآله صلى الله عليه وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله